بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت نال ہو؟ امید کرساں ٹھیک ہو، طبیعت پوری ٹھیک ہوسے۔ تے اڄ جیڑھا نا ٹائم تھیندا پئے، ہݨ تہاکوں میں ݙساں، 5 وڄ تے 2 منٹ دا۔ سحری کر تے نماز پڑھ تے آ ڳیوں۔ اڄ سحری والے میں ولاگ کائنی بݨایا، میکوں نیندر آئی پئی فل بٹے فل نیندر۔ تے اڄ دا ولاگ شروع کرݨ پیوں۔ ولاگ شروع کرݨ پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ولاگ مزیدار ویڈیو شروع، نال نال رہسو۔ اساں آ ڳیوں اپݨے ولاگ دے وچ واپس۔ جیڑھا ٹائم تھیندا پئے، ݙسیندا پئے تہاکوں سر، 9 وڄ تے 15 منٹ، 9 وڄ تے 15 منٹ the time تھیندا پئے۔ روزہ چوتھا رکھیسے اڄ۔ یکا اتھاں تھیا پئے گند، ہوا دی نسبت کنے گند ݙیکھو کتنا تھیا پئے۔ اوئے ہوئے، مستری لڳے کھڑے ہن اڄ۔ تے تہاکوں پہلے پر میں اپݨے گلاب دے پھل ݙکھیساں۔ اڄ ماشاءاللہ پھل لڳیا پئے ہوئے۔ سبحان اللہ۔ ݙینہوں ݙینہہ ودھدا آندے، روز پھل انہاں دے ودھدے ویندے۔ تے ڄلدے پیوں ہݨ دکان تے، اڄ فریش دکان تے تھیسوں۔ او جے چار سوٹ میں ݙیوائے ہم کلف والے، اوندے وچ۔ اچھا، میں ݙساں پیا افطار پارٹی دا ولاگ، متاں میݙا لیٹ تھی ونڄے، تہاکوں میں ڈیٹ اڄ ݙسیندا پیا افطار پارٹی میݙی کݙݨ ہے۔ میݙی افطار پارٹی ہے تقریباً 11ویں روزے کوں، 11ویں روزے کوں، 11 تاریخ کوں نا، 11ویں روزے کوں گھر افطار پارٹی ہوسے تھی ڳیا۔ ایویں اے ساری کراسی دے اتے وݙی افطار پارٹی ہے، تک عوام وی ماشاءاللہ بھری پئی ہوسے انشاءاللہ۔ ݙیہدے پیو، ٹھیک ہے، میݙے نال نال رہسو۔ میݙے ویور جیڑھے ݙیہدے پیو، اتھوں دے ہو، ونگ دے، کوٹ مٹھݨ دے، راجن پور دے، کوٹ نصیر دے، انہیں دے نال نال علاقے دے، جیڑھے وی میکوں ݙیہدے پیو، تے برس آباد دے وی تھی ڳئے۔ اے رات جیڑھے میکوں ݙیہدے پیو، انہیں کوں سپیشل افطار پارٹی دی دعوت تھی ڳئی۔ میں کوشش کریساں تہاکوں وائس کراں یا تہاکوں میں کنیکٹ کرݨ دی کوشش کراں، نہ کر سکا تاں اے میں انہاں دے ولاگ دے وچ تہاکوں پہلے ݙسیندا پیا کہ تساں لازمی اتھاں شرکت کرݨی ہے۔ ولا نہ آکھݨا پووے میکوں، ٹھیک ہے نا؟ افطار پارٹی ماشاءاللہ بہترین ہوسے، تساں پروٹوکول ݙتا ویسے۔ جیڑھی او وی ݙسݨا یار، ٹائلاں کجھ جیڑھیاں گھٹ ہن، اوندے واسطے مستری ہک واش روم چھوڑی کھڑے۔ گھن آیا سے، ہک دے وچ چھی گھٹ ہن، ٻیا 13 گھٹ ہن۔ او جو کوارٹر لڳدے نا، اوندے وچ چھی گھٹ ہن، ٻیا 13 گھٹ ہن۔ او وی ایہو کرݨے ہن، ابو آہدا پیا کہ او چینج کرو۔ میں آکھیا مستری کوں بھئی اے لا گھن، جیڑھا بچیا پئے واش روم پورے کر، جیڑھا ودھیاں پئن یا کھٹیاں پئن، او چائی ڄلوں، جیڑھا ودھیاں پئن، جیڑھا کھٹیاں پئن ولا او چائی آسوں واپسی۔ وے آتی آ ڳئے وے، اے نہیں آندا پیا۔ سیم کیا چکی ودے؟ ہاں سر، اے اسی آتے بھٹی لوگ نظر پیا ہوسے۔ ایندے واسطے کھڑے ہاسے۔ اساں کھڑے ایندے واسطے ہاسے۔ اے ڳیا پل قادر دے نیٹ بݨاوݨ۔ او بے نظیر انکم سپورٹ والی نہیں دکان لڳ پئی کزن دی۔ اتھاں نیٹ دا تھوڑا ایشو ہوندا پیا۔ او توں آپ کپڑے چیا ڄلوں ولا۔ کپڑے چیا ڄلوں دکان تے تم تو۔ اساں ویندے پیوں ولا۔ کیڑھے زیٹی؟ زیٹی والے سئیں۔ جُتے دکان تے ہوندے نا، جُتے دکان ہے ایندی۔ تے کوئی آیا کھڑے، وپاری آیا کھڑے زیٹی والے، زیٹی ناں سُݨیا ہوسے جُتی دا۔ اوندے کوئی مال لے ویندے، ولا پیسے گھن ویندے، 15 ݙینہہ بعد، ہفتے بعد۔ اے نا، پیاری ہوا ہے، چوتھا روزہ ہے، ہفتے ورگا روزہ ہے۔ اے جیڑھا ماہ رمضان ہے نا، ٻہوں ہی خوبصورت ݙیہاڑے چ ہے۔ کیویں ہے خوبصورت ݙیہاڑے؟ خوبصورت ݙیہاڑے ایویں ہے کہ نہ گرمی ہے، نہ سردی ہے، ٹھڈا مٹھا موسم ہے، پتہ کائنی لڳدا روزے دا۔ عام روزہ افطار کیتے ٻیٹھے، پاݨی کائنی سے پیندے۔ ہک پنڈ نال ہک موسم روزہ افطار کر تے سائیڈ۔ پہلے ہوندی طلب، طلب ڄاݨ تو طلب ہوندی۔ تے ہݨ جیڑھا نا اتھاں اگر اپݨا کݨکیں وی پک ڳئن۔ تے ݙو ترے ݙیہاڑے تک میں نا ویساں اپݨے تھی رقبے تے۔ تے اتھاں کے تہاکوں پچھویساں بھئی کݨک کوں کتنا سپرے، کتنا کھادوں، کتنا پاݨی، کتنا عرصہ لڳدن تے اے مکمل ونڄ تھیندی ہے۔ کݙݨ کٹویسو، کݙݨ مطلب تھریشر امسے، تے تہاکوں سارا کجھ ݙسیساں میں۔ میݙے نال نال رہسو۔ ڄلدے پئے دکان تے۔ 3 وڄ تے 33 منٹ۔ تے میں تاں اتے لیفٹ سکھاݨ آیا ہم۔ چھوہر آ ڳئے روٹی کھاوݨ، روٹی کھاندے پئے۔ پہاڑ کوں ساکوں مزہ ہے۔ میں تلے وی نہ، پاݨی پلا جو نوکر لڳا کھڑا تیرا، نامراد میں کوں پلا چھوڑے بھی میرے واسطے۔ لڳا کے ٻیٹھن۔ ݙکھاواں تہاکوں۔ اے ٻیٹھن، اے ٻیٹھن، اے گاہک ٻیٹھن تلے جیڑھے نا۔ حاجی سجاد ویندا پئے تلے، ہݨ کوئی سوٹ چینج کر ݙے، چینجنگ واسطے یا کوئی واپسی ہے، میں پتہ کائنی پورا۔ تے سیف اللہ بھائی ہن۔ اے عذاب سجاد واسطے۔ اے ڳالھ سُݨ، 1500 ݙیوݨے، اگر سکڑا کر واپسی کرواوے نا، 1500 کر کے 500۔ او شام کوں بھڄیسے، او آکھیس۔ نہ، نہ۔ اچھا، ولاگ میں ݙیہدے ہن وے وی۔ بڑا جو میں بھرنا ٻیٹھا، میں ݙیکھسن سے جیویں لویندے ٻیٹھو۔ او جو ݙیکھ ݙیکھ لئی کھڑے۔ اے نا بھائی جی۔ اے کیا ہویا؟ سر، ٹائم تھی ڳیا مغرب دا۔ ٹائم کیا؟ ٹائم۔ ݙکھا، نہیں ݙکھا نا، اے ݙکھاوݨا پونا ٹائم کیا ہے۔ اے سر، ٹائم تھیندا پئے 6 وڄ تے 33 منٹ۔ اے ہے جو نظردا پیا تے بھٹی صاحب تاں نظردا پیا ہوسے۔ ٻیٹھا ہے، روزہ کہیں رکھی ٻیٹھا، کل کیا رکھیا۔ تے اڄ روزہ ہے ویسے ہی کوں، رمضان خان کوں، نہ رمضان ہے، روزہ رمضان دا پہلا تے آخری اڄ تھے۔ تے اڄ جیڑھا پکا پئے، دہی بھلے ہن، فروٹ چاٹ ہے، پنڈ ہے، گھوٹا ہے، ولا پکوڑے ہن، سموسے ہن، آندے پئے نو۔ تے ولا ملدے ہیں افطاری دے بعد، افطاری کر گھنوں۔ افطاری دے بعد تہاکوں ملدے ہیں دوبارہ۔ پھر اپݨا روزہ افطار کر تے مغرب دی نماز پڑھ تے بعض لوکاں پب جی لڳا پئے، او صاحب موبائل لڳا پئے، عمران حمر صاحب آ ڳئے ویڈیو بݨیندا ٻیٹھے ٹک ٹاک دے اُتے، فار you تے ویندا پئے۔ ملیر ساݙا اے وی موبائل لڳا پئے، آ کے بھٹی صاحب آن لائن کم کریندا پئے لیپ ٹاپ تے، چھوٹو وی موبائل تے لڳ ڳئے، او بھائی موبائل تے لڳ ڳئے، سارے لڳے پئے موبائل دے اُتے۔ تے میں آکھیا میں تھوڑا ولاگ دا کر گھناں اینڈ، جڑے رہسو۔ ولا کیا کریندے ہیں، ولا ملدے ہیں کل والی ویڈیو، نویں ویڈیو وچ۔ صحیح ہے۔ تے میں کھمدا چھالی ٻیٹھاں۔ کمال ہے، کمال۔ کش لا تم سگریٹ دا۔ ناراض نہ تھیوائے تاں میں ݙسیندا پیا تہاکوں۔ تے ٻیا کیا آہدے پن۔ تے نال نال رہسو، ولا ملدے ہیں نویں ویڈیو، کل والی ویڈیو میں۔ چینل کوں سبسکرائب کر گھنسو، کمنٹس وی لازمی کرو، ویڈیو چنڳی لڳی ہے تاں شیئر کریسو اڳلی دے دوستیں کنے۔ تے اوندے باوجود نے جیڑھا انہیں کوں لنک میرا سینڈ کر ݙیو، کہیں کوں تساں سٹیٹس لاؤ واٹس ایپ تے۔ نال نال رہسو، ولا ملدے ہیں کل والی ویڈیو وچ۔ اللہ حافظ۔